قل هو الله أحد. سارے مومنین کوں التماس ہے، مسجد دوسرا ذکر مظلوم کربلا، تیسرا جوان ماتمی عزادار دی پہلی برسی۔ مرحوم کوں اے عظیم تحفہ، سورۃ الحمد، ترائے دفعہ سورہ قل هو اللہ احد ہدیہ کریندے ہوئے سیدہ تعمیر کے خلوص ترین صلوات۔ سارے مومنین کوں التماس ہے، بہادر ایران جیسے عظیم مومن مسلم ملک دی فتح اور نصرت دی خاطر نہایت ہی شیطان رذیل اور اسلام دشمن ملک ناپاک امریکہ اور اسرائیل جیڑھی انہاں دے نال ساتھ ݙے رہی ہے، چھپ کے، سارے دی ناکامی اور نامرادی اور شکست دی خاطر سیدہ تے پھر بھی اچی صلوات۔ یقیناً ہر مومن دا دل چاہندا ہے، جیڑھا چاہندا ہے سارے وقت دے امام یوسف زہرا دے ظہور پر نور دی خاطر، اور جتنے جوان ایں پرآشوب دور دے وچ بے روزگار ہن، انہاں دے روزگار دی خاطر، جتنے بیمار ہن، بالاخص ملک زوار عرفان صاحب مروٹہ موجود ہن۔ اللہ انہاں کوں صحت کلی نصیب فرماوے، سیدہ تے مل کے صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. سب مل کے اچا نعرۂ حیدری۔ الصلاة والسلام والتحية والإكرام على الرسول الكريم والشفيع المذنبين وأنيس الغريبين رحمة للعالمين. نبی اعظم تے صلوات۔ أعني العبد المؤيد الرسول المسدد المحمود الأحمد المصطفى الأمجد أبا القاسم محمد. أما بعد، فقال الحكيم في القرآن المجيد والفرقان والفرقان المتقن. بسم الله الرحمن الرحيم. والعصر، إن الإنسان لفي خسر، إلا الذين آمنوا وعملوا الصالحات. صلوات۔ اپݨے حصے دی ڈیوٹی ݙیندے ہوئے تاکہ نہایت ہی عظیم اور لائق شاگرد کوں خراج تحسین پیش کرݨ دی خاطر میں بندہ حقیر لب کشائی کر رہیا۔ او مومنین، زندگی دا کوئی بھروسہ نہیں، کوئی علم نہیں۔ او انہاں دا ذکر کریندے ہیں جنہاں دا ذکر بندہ خلوص نال کرے، اللہ جنت عطا فرمیندا ہے۔ وݙے وݙے گناہ اللہ ایں ذکر دی بدولت اپݨے بندے دے معاف کر ݙیندا ہے۔ اور یقیناً اللہ انسان واسطے ہدایت دا دروازہ کھول ݙیندا ہے، اپݨی رحمت دا دروازہ کھول ݙیندا ہے۔ نعمات ابدی دا او مالک ایں ذکر دے ذریعے بندے کوں مستحق قرار ݙیندا ہے۔ او سارے مل کے اوں رحمان دی قرآن دی اس آیت کوں میں سمجھاوݨ دی کوشش کریساں۔ مومنین، بندہ حقیر دی زندگی گزر ڳئی تیرے علاقے اچ، تیرے وسیب اچ۔ میری کوشش رہی ہے کوئی عالم بݨ ونڄے، اس وقت تک علم فائدہ نہیں ݙیندا جب تک دل پاک نہ ہووے۔ کوئی بندہ جتنا بڑا مومن بݨ ونڄے، عزادار بݨ ونڄے، ماتمی بݨ ونڄے، اے تمغے ضرور ہن، عزتاں ضرور ہن، مگر اے چیزاں فائدہ نہ ݙیسن اگر دل ناپاک رہیا۔ دل دی پاکیزگی، سارے پڑھے لکھے چہرے تشریف فرما ہن، بڑی خوشی ہو رہی ہے۔ یاد رکھیں اس واسطے جݙاں کوئی اہل بیت اطہار دے دروازے تے آئے، بلکہ ایں کیوں نہ آکھاں، اللہ نے اپݨے عظیم قرآن دے ذریعے سمجھائے، وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ۔ اللہ فرمائے، محمد، انہاں کوں ڈائریکٹ نہیں ݙسݨا جو تہاݙا رب ہوئے، پہلے انہاں دے دل پاک کر، انہاں کوں اپݨی سچائی، اپݨی دانائی، اپݨا علم، اپݨا رتبہ، اپݨا مقام، اپݨی پاکیزگی دی طرف متوجہ کر، تاکہ انہاں دا ظرف پاک ہو جائے، انہاں دا دل پاک ہو جائے۔ توں وت اے ݙسیندا ونڄ، اے سوچن نہ تے منیندے ونڄن، منن کیویں؟ زبان نال کلمہ پڑھن، مصلے تے آ کے میکوں سجدہ کرن۔ اس واسطے میں ایک جملہ آہدا رہنا، میری زندگی دا ایک خاصہ ہے۔ مومنین، اساں اے گویڑ کریندے ہیں، اگر کوئی بندہ اللہ کوں من گھنے، مثلاً آکھے چا لا الہ الا اللہ، کیا اوندا ایمان مکمل ہو ویسی؟ نہ۔ جیڑھا بے ذی شعور انسان ہے، عقل رکھدا ہے، ادراک رکھدا ہے، علم نال محبت سی، او ݙیکھ کے آکھسی، قبلہ مولانا صاحب، فقط لا الہ الا اللہ پڑھݨ نال بندہ رب کوں منݨ والا نہیں بݨدا۔ ہݨ ای جا پڑھے لا الہ الا اللہ، جتنے ہی اللہ دی بھری کائنات وچ ٻئے اللہ ہن، جنہاں کوں پوجا ویندا پئے، ہیں، جنہاں دی لوگ عبادت کر کے رہی، اللہ دے دشمن ویندے بݨدے ہن۔ ہݨ اے کر کھڑے انہاں دی نفی، ہݨ اے کلھا نہیں رہیا، اے بݨ ڳئے عابد، ہک ہے ایندا معبود۔ ہیں، جیندا اے بندہ ہووݨ دا اعلان کر رہی ہے، ہݨ اے اللہ کوں تاں منی کھڑے، ہݨ ایندے واجب ہو ڳئے اللہ دی منݨی۔ اللہ زندگی عطا فرمائے۔ بندہ فقط اللہ کوں منݨ نال مومن نہیں بݨدا، انسان نہیں بݨدا۔ پڑھے لکھے چہرے تشریف فرما ہو، بندے کوں اللہ کوں منݨا بھی اس وقت فائدہ ݙیندے جݙاں انسان اللہ کوں منے۔ ہݨ اے جو کجھ سݨساں، میں جیندی محبت دل اچ رکھساں، وت او اپݨے نال عہد پیا کریندے، او محبت میݙی مرضی دی نہ ہوسی، او ݙیکھݨا میݙی مرضی دا نہ ہوسی، اڄ توں بعد سݨنا میݙی مرضی دا نہ ہوسی، اڄ توں بعد ایں زبان نال ٻولݨا میݙی مرضی دے مطابق نہ ہوسی، مرضی اوندی چلسی جیکوں میں رب منائے۔ جیندا میں اڄ کلمہ پڑھ گھدا ہے، میں تاں اپݨے نال عہد کیتے جو میں ہاں غلام تے میرا آقا کون ہے؟ او اللہ۔ کون اللہ؟ جیندی بارگاہ دے وچ حسنین کریمین دا بابا، تیرا میرا مولا تے آقا، اے شہنشاہ ہتھ پھیلیندے ہوئے نظر آندے۔ اے لازم ہو ڳئے جوانو کہ اساں اللہ کوں تاں منیندے ہیں۔ اڄ اساں ایں، میں آہدا رہنا، اے بچہ شہید ہے، کیونکہ ایکسیڈنٹ دی موت، اچانک موت، ایں والے واسطے ائمہ ہدا نے شہادت قرار ݙتی ہے۔ ہاں، اے شہادت دی موت ہے، بڑی عظمت والی موت ہے۔ ہاں، غور کرنا ہے، اوں پاسے میں نہیں ونڄݨا چاہندا، ایں نقطے کوں سمجھاوݨا چاہنا۔ اگر کوئی بندہ اللہ کوں منیندے تے اللہ دی نہیں منیندا، آپس وچ بیٹھے ہیں، کوئی بندہ کتھاؤں دا لکھا پڑھا ٹر آوے ساݙے موضع چ تے کہیں جوان ضعیف پڑھے لکھے کول چا پچھے، او میں لا الہ الا اللہ پڑھدا وداں، اللہ آکھے نماز پڑھ، او میں کدی نہیں پڑھی۔ اللہ آکھے روزہ رکھ، میں روزہ کدی نہیں رکھا۔ اللہ فرمائے حج کر، جو تیکوں پیسہ ڈھیر ݙتا نہیں، آہدے بینک بھری پیاں، پیر میرا علی ہے تے میں حج۔ ہݨ آپت اچ ہے۔ اے جیڑھا ہݨ بندہ ودا ہے، اے جیڑھا مومن ودا ہے، اے جیڑھا مسلمان بݨا ودا ہے، میں اعلان حیدر دی ازالہ ثواب دی محفل اچ تہاݙے کول بیٹھا پچھداں، اے ہزار دفعہ آکھے جو میں مسلمان ہاں، میں محمد دا عاشق ہاں، اوئے علی ولی میرا امام ہے۔ آپس اچ ہے، اے کوڑ ودا مریندا ہے، جھوٹ ودا مریندا ہے یا سچ ودا ہے؟ ہیں، ہݨ نہیں ٻولے۔ ہیں، اے تاں سب توں وݙا جھوٹ ہے۔ بندہ اللہ کوں منے تے اللہ دی۔ کوئی بندہ، ہیں، ساہ اوندا ݙتا ہویا استعمال کرے، اکھیں اوندیاں ݙتیاں ہویاں استعمال کرے، سماعت اوندی ݙتی ہوئی استعمال کرے، زبان اوندی ݙتی ہوئی استعمال کرے، اے جیڑھا دل پیا دھڑکدا ہے، ہیں، ایندے اچ محبت علی پاتی ودے توں تے میں، اے ساریاں چیزاں تاں ہن اوندیاں ݙتیاں ہویاں۔ اوں آکھیا، ساریاں جیڑھیاں نعمتاں ݙتیاں می، میرا بندہ، ہݨ تیرے رب دا حق بݨدا ہے، جݙیں ݙیکھیں، ݙیکھیں ان تے، جن تے میں خدا آکھئے، جݙاں ان تے ݙیکھسیں نا، کلا میں رب خوش نہ ہوساں، آمنہ دا لال تیرا پیغمبر وی خوش ہوسی، تیرا مولا علی وی۔ ہݨ میں پچھݨا چاہنا، ہولے ہولے ڳالھیں اوکھیاں ہن، تے جیویں اساں مسلمان بݨے ودے ہیں، تے جیویں اساں مومن بݨے ودے ہیں، نہ پڑھدے ہیں نماز، رمضان آ ونڄے نہ رکھدے ہیں روزے۔ چلو، اے تاں ڳالھ ہو ڳئی۔ اڄ میں جمعے چ آہدا پیاں، اے اللہ دی نعمت ہے جو اتنا مجمع مل ڳئے۔ میں تہاݙے کول پچھݨا چاہنا، ٻچے ٻچے کول پچھ گھنو نا، ٻچے کولوں، بھئی فروع دین دے کتنے ہن؟ او آہدے قبلہ، اے پچھݨ دی ڳالھ ہے۔ اے تاں اساں ماواں دیاں گوداں چ ہاسے، ہر مجلس اچ، ہر جگہ تے اساں کہیں مولانا قبلہ کول ونڄوں ہا مسجد اچ یا کہیں دیرے تے آ ٻاہوے ہا، پچھدے ہیں تے ساکول پکویندے ہیں، اول نماز، ݙوجھا روزہ، تریجھا جیکوں اساں پیتی ودے ہیں۔ اے دھوکا، اتنا بڑا دھوکا اپݨے نال ہے۔ حج واجب ہے، خیر سئیں وت کر گھنسوں۔ بندہ کہ ملک الموت نال روزانہ ایندا رابطہ رہندا ہے۔ جو ملک الموت ایکوں ݙسیندا ہے، تکڑا تھی، حالے تے 20 سال جیوݨا ہے۔ ایں اچانک ناراض نہ تھیوائے، تے لازے دی پائی ڳئی، تاں ساݙی کیا بݨسی؟ اے ݙیہدے ہو نا، اچانک غازی دی قوت نا پتہ ہی نہیں، ہݨے کھلدا تے ہسدا ٻیٹھا ہا، سی اٹیک کھائے سی تے مر ڳیا۔ ایکوں آہدن غازی دی پیدائش۔ ہاں، تے مت جو علی مولا دا مولا ٻیٹھے فرمیندن، جیندے بارے اللہ دا قرآن آہدا ہے، وما ینطق عن الہوی ان ہو الا وحی یوحی۔ او جیڑھا حکم ہے خدا کول علاوہ ٻولیندا نہیں۔ اللہ ایسا نبی تیکوں ݙتا ہے، او ٻیٹھے فرمیندن منبر تے علی بھی موجود، اوندے ٻچڑے جنت دے سردار حسن تے حسین بھی موجود، اوندے لائق صحابہ بھی موجود، تے مسجد نبوی آہدے ٻیٹھن، یا علی، میں ݙسیندا ٻیٹھاں، اللہ جیکوں پیسہ زیادہ چا ݙتا، جاگیراں چا زیادہ ݙتیاں، تے او مستطیع ہو ڳیا، حج نہ کیتوس، تے سارے کم کریندا رہ ڳیا۔ گو اوندے دل اچ میں محمد دی محبت ہوئی، میکوں رسول منیندا ہویا، تائیں علی کوں اپݨا امام منیندا ہویا، میں پیغمبر ݙسیندا پیاں، جݙاں مرسی، یہودی ہو کے مرسی، نصرانی ہو کے مرسی۔ ہݨ ٻیٹھے ہیں، ہݨ جیڑھا تساں تے میں کویڑ کریندے ہیں، او سچا ہے، جیڑھا تیݙا میݙا رسول منبر تے ٻیٹھے ݙسیندے، او سچا ہے۔ کیا جو رسول فرمائے، او ہوسی یا نہ ہوسی؟ ہاں، میں تائیداً ہک ہور جملہ آکھݨا چاہنا۔ پیغمبر جو ہے فرمائے، یا علی، انت قسیم النار والجنۃ، یا علی، میں ݙسی وینداں، محشر دے ݙینہہ جنت تے جہنم دے فیصلے لوک ݙیکھسن، حکم خدا دا ہوسی، ہیں حکم تیکوں میں ݙیساں، تے جنت دیاں ٹکٹاں ہر کہیں نہیں ونڈݨیاں، ونڈݨیاں تائیں علی ہن۔ ہاں، اے جہنم دے حکم محشر دے ݙینہہ تائیں علی سݨاوݨے۔ ہݨ توں ݙس، توں منیسیں جو علی کول علاوہ کوئی ٻیا جنت دیاں ٹکٹاں ݙے سڳدا ہے؟ بس یاد رکھیں، جیویں منی ودے نا جو علی مولا کول علاوہ کہیں جنت نہیں ونڈݨی، ایویں یاد رکھیں، حج ہویا واجب تے مر ڳیوں نہ کیتوئی، وت علی دا شیعہ نہ مرسیں، مرسیں یہودی۔ ہاں، وت عاشق رسول سݙویندا رہے تے پچھلے سڄن ودے، لیکن جݙاں محشر دے ݙینہہ اٹھسیں، تیݙا ہتھ علی دے دامن اچ نہ ہوسی، تیݙا انہائیں ہتھ ہوسی جن تے علی دے دشمن ہوسن۔ ہاں، اپݨے دل کوں پاک کر۔ تیری مرضی نہیں چلݨی۔ میں آہدا رہنا، اگر تیری تے میری مرضی چلݨی ہوندی نا، وت حسین دا اکبر ہی نہ لاندا۔ ہاں، میں مسئلہ فطرت تیکوں سمجھیندا پیا۔ ذرا غور کیتے کر۔ تیکوں ٻچڑے اتنے پیارے ہن، جیندے ٻچڑے دی شکل نانے محمد وانگوں ہئی۔ او تیکوں تے